إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين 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 اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين
اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. الحمد لله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹ്, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മുഴുവൻ അംബിയാ, മുർസലീങ്ങൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, അല്ലാഹുവേ, മുഴുവൻ മരണപ്പെട്ട മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറത്തിലേക്കും നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന്, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട ധാരാളം ആളുകളുണ്ട്. അവരുടെ എല്ലാം ഹദറത്തിലേക്ക് അതിന്റെ മിസ്ൽ സവാബ് എത്തിച്ചു കൊടുത്ത് സന്തോഷങ്ങൾ റഹ്മാനെ അവരുടെ ഖബറുകളിൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവരെയും ഞങ്ങളെയും നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ റബ്ബേ. നരകം നിഷിദ്ധമാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന അല്ലാഹുവേ, മുഴുവൻ ആളുകൾക്കും എല്ലാ വിധേനയും ഖൈറാത്തുകൾ നൽകണേ അല്ലാഹ്. അശ്റാറുകളെ തട്ടി നീക്കണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാഹ്. സന്തോഷങ്ങളും സമാധാനങ്ങളും നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ പല വിധേനയുള്ള ദുആവസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവർ, മനോപ്രയാസമുള്ളവർ, കടങ്ങളുള്ളവർ, വീടില്ലാത്തവർ, മക്കളില്ലാത്തവർ, തൊഴിലില്ലാത്തവർ, വിവാഹപ്രായമെത്തിയിട്ടും വിവാഹം ശരിയാകാത്തവർ, വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടിട്ട് കച്ചവടമാകാത്തവർ, കടമുറികൾ കെട്ടിയിട്ടിട്ട് വാടകയ്ക്ക് പോകാത്തവർ, അല്ലാഹുവേ, അങ്ങനെ പല വിധേനയുള്ള രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, അല്ലാഹുവേ, ട്യൂമർ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, ഇവരൊക്കെ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരാണ് തമ്പുരാനെ. എല്ലാവർക്കും നീ സലാമത്തിന്റെ ബാവുകൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ റമദാനിലാണ്, പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ചയാണ് നിന്നിലേക്ക് കരങ്ങൾ ഉയർത്തുന്നത് റബ്ബേ. ഞങ്ങളെ തട്ടിക്കളയല്ല അല്ലാഹ്, ഞങ്ങളെ തള്ളിക്കളയല്ല റബ്ബേ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായത് എന്തൊക്കെയുണ്ടോ അത് മുഴുവനും നൽകണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിക്കാൻ ഉതകുന്ന മുഴുവൻ കാര്യങ്ങളും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നാളെ പരലോകത്തേക്ക് വേണ്ടി ഞങ്ങൾക്ക് ജീവിതത്തിൽ ഒരുപാട് കാര്യങ്ങൾ ചെയ്തു വെച്ച് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ദുർമരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അപകടങ്ങൾ, അത്യാഹിതങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ആപത്ത് മുസീബത്തുകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ബലാ മുസീബത്തുകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. കണ്ണീറുകാരുടെ കണ്ണീറിനെ തൊട്ടും, സഹിരീങ്ങളുടെ സിഹർ
അല്ലാഹുവേ ളാലിമീങ്ങളുടെ ദുൽമ്, മാക്കിരീങ്ങളുടെ മക്ർ, ഹസ്ദീങ്ങളുടെ ഹസദ്, മുഫ്തിനീങ്ങളുടെ ഫിത്ന, എല്ലാ ശർറിൽ നിന്നും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവർക്കും ഒക്കെ നീ രക്ഷ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പരിശുദ്ധ റമദാൻ ഞങ്ങൾക്കെല്ലാം നീ അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന റമദാനാക്കി തരണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധ റമദാൻ അനുകൂലമായി സാക്ഷി പറയുന്ന റമദാനാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ റമദാനിൽ ചെയ്യുന്ന സൽക്കർമ്മങ്ങളെല്ലാം സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നോമ്പ്, അതുപോലെ തന്നെ തറാവീഹ് നമസ്കാരങ്ങൾ, പരിശുദ്ധ ഖുർആൻ പാരായണങ്ങൾ, മറ്റ് ഇബാദത്തുകൾ, ഇഅ്തികാഫുകൾ, ദാനധർമ്മങ്ങളെല്ലാം നീ സ്വീകരിച്ച് പരിശുദ്ധ റമദാനിന്റെ പോരിഷ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ അർഹിക്കുന്ന കോലത്തിൽ എല്ലാ പ്രതിഫലങ്ങളും നൽകണേ അല്ലാഹ്. ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ച ഒരാളെയും നീ നിരാശപ്പെടുത്തല്ല റബ്ബേ. പ്രവാസികൾ ധാരാളമുണ്ട് റഹ്മാനേ, അവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റു റഹ്മാനേ. മാസങ്ങളായി വിസിറ്റിങ്ങിൽ പോയിട്ട് ജോലിയാകാതെ പ്രയാസപ്പെടുന്ന, വിസ അടിച്ചു കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്ന, മെഡിക്കൽ പാസ്സാകാതെ പ്രയാസപ്പെടുന്ന, ഡ്രൈവിംഗ് ലൈസൻസിന് വേണ്ടി അപേക്ഷിച്ചിട്ട് പാസ്സാകാതെ പ്രയാസപ്പെടുന്ന എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങളും മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ വഴി പിഴപ്പിക്കല്ല റബ്ബേ. ഞങ്ങളുടെ മക്കളെ സൽസ്വഭാവത്തിന്റെ ഉടമകളാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ കൊണ്ട് അവരുടെ സൽപ്രവൃത്തി കണ്ട് ഞങ്ങൾക്ക് സന്തോഷിക്കുന്ന അവസ്ഥ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ സംജാതമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. തട്ടിക്കളയല്ല റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين.